ڏسو اسڪول جو هاڻ تون انگلش ۾ نئين سائين چئو. Our school, اسان جو school, a school is a place where people learn and study. The name of my school G P S Mir Muhammad Rajar. It is in district Matiari. It is in one of the best school in our village. The head master of our school is sir Aladdin Khaskheli. There are one room and one teacher. There are. توهان سوال شاباش. پڇو. Very good. سوال پڇو سوري. ها ها هڪڙو منٽ سر. جنگ بدر ڪڏهن لڳي؟ سن 22 هجري ۾. جنگ احد ڪڏهن لڳي؟ سن 3 هجري ۾. جنگ خيبر ڪڏهن لڳي؟ سن 7 هجري ۾. مڪو ڪڏهن فتح ٿيو؟ سن 8 هجري ۾. جنگ خندق ڪڏهن لڳي؟ سن 8 هجري ۾. اڇا جنگ موتا ڪڏهن لڳي؟ جنگ موتا سن 3 هجري ۾. وياج پٽ ڪڏهن حرام ٿيو؟ سن 3 هجري ۾. اڇا امام حسن حسين رضي الله تعالٰي عنه ڪڏهن پيدا ٿيا؟ سن 4 هجري ۾. اڇا سفر نماز جو حڪم ڪڏهن نازل ٿيو؟ سن 4 هجري ۾. زنا جي سزا جو حڪم ڪڏهن نازل ٿيو؟ سن 4 هجري ۾. اڇا سن 4 ۾ ڪونهي صرف اهو چئبو 5 هجري ۾ بابا ياد ڪر. انگلش وارا پڇو واپس. ها what is your name? Sir my name is Shanila. What is your caste? Sir my caste Girio. How are you? I am my friend. In which class you study? I study in 3 class. How many seasons in year? There are 4 seasons. They are? Summer, autumn, winter, spring. January. J A N U A R Y January. February. F E B R U A R Y February. March. M A R C H March. April. A P R I L April. May. M A Y May. June. J U N E June. July. J U L Y July. 1. O N E. 2. T W O. 3. T H R E E. 4. F O U R. 5. F I V E. 6. S I X. 7. S E V E N 7. 8. E I G H T. 9. N I N. 10. T E N. 11. E L E V E N 11. Geography ڇا کي چئبو آهي؟ سائين جيڪي ڪا مٿ زمين ۽ مٿان شيء ان کي جاگرافي چئبو آهي. تاريخ ڇا آهي؟ جيڪي حضرت آدم عليه السلام کان وٺي سائين تائين ڪا به شيء لکيل آهي ان کي تاريخ چئبو آهي. اڇا پاڻ ڪهڙي ملڪ ۾ رهندا آهيو؟ سائين ملڪ پاڪستان. پاڪستان جو باني ڪير هو؟ قائد اعظم محمد علي جناح. شاهه عبداللطيف ڀٽائي جو ڇا تي ڳائيندا آهن؟ سائين تنبوري تي. تنبوري تي. شاهه جو جيڪو مشهور ڪتاب ان جو نالو ڇا آهي؟ شاهه جو رسالو. شاهه عبداللطيف ڀٽائي جي مزار ڪٿي آهي؟ سائين شاهه عبداللطيف جي مزار ڀٽ شاهه ۾. ڀٽ شاهه ۾. ضلعي ڪهڙي ۾ آهي؟ سائين ضلعي حيدرآباد. ضلعو؟ سائين مٽياري. مٽياري. ديهه؟ لڪي سر. Union council. Bhit Shah. ضلعي جو وڏو آفيسر ڪير آهي؟ ڊي سي. تعلقي جو؟ مختيارڪار. اڇا تعلقي جي ايجوڪيشن آفيسر جو نالو ڇا آهي؟ ڇا چوندا آهيون هن کي؟ سائين سچ او سائين ڊي او. اهو ضلعي جي وزير جو نالو ڇا آهي؟ سائين سردار شاهه. سردار شاهه. پاڪستان جي صدر جو نالو؟ سائين پاڪستان جي صدر عارف علوي. عارف علوي. پاڪستان جي وزير اعظم جو نالو؟ وزير اعظم جو سائين اهو عمران خان. عمران خان. سنڌ جي وزير اعليٰ جو نالو؟ سائين مراد علي شاهه. ۽ سنڌ جي گورنر جو نالو؟ سائين عمران اسماعيلي. عمران اسماعيلي. Very good.